خبردار! مان ته توهان کي گڏهن جي ڌڻ ۾ پيو ڳولڻ چاهيان، پر توهان ته مون کي هتي ملي ويو. ڌنو ڌوٻيء جو فصل ڀيلڻ ٿا وڃو ڇا؟ خير ته آهي، اسان کي ڇو پيو ڳولين؟ مون کان ته غلطي ٿي وئي. مان توهان ٻنهي کي ڪتن جي لوڌ ۾ ڳوليان ها. پر اسان مان ته مائٽ به بيزار آهن گلڻ. هن کي ته پٽن گهر مان به ڪڍي ڇڏيو آهي. اڄڪلهه کدڙن واري مڙهيء ۾ ٿو رهي ۽ مان وري ولوء واري ڌڪيء تي سمهندو آهيان. تون وري اسان کي ڇو پيو ڳولين؟ توهان ٻنهي مون کي منهنجي زال گليء جي خلاف ڀڙڪايو هو. گليء تي سيٺ ڌنو ڌوٻيء جي تهمت هنئي. اڙي اهو ته شڪر الله جو ٿيو جو مون کي غيرت ڪونه آئي. جيڪڏهن مان غيرت ۾ اچي ۽ مان پنهنجي گلن جهڙي گهر واري گليء کي ماري وجهان ها ته پوء؟ پوء جيل هليو وڃين ها، ٻيو وري ڇا؟ جيل ته مان پوء ويندس، پر پهريان توهان ٻنهي کي اڦٽ ماري پوء. اسان گگدامن کي جو ماريندين ته ڪير چڱو چوندئي؟ اڙي چريا سڀ ڪوئي ملامت ڪندئي. ٻيو ڪير چڱو چوي يا نه چوي پر گلي ته ڏاڍو خوش ٿيندي نه. بيهو مان توهان کي ڏسان ٿو. ترس ترس تڪڙ نه ڪر گلو پهريون ته اهو ٻڌاء ته هڻندين ڪنهن کي. اها جائبي اهو ته مان وري سوچيو ئي ڪونه. پهريون اهو سوچ ته سهي نه. ٺيڪ آ ٺيڪ جيسيتائين مان سوچان تيسيتائين توهان ٻئي اتي ئي بيهجو هان. مون کي اڃ لڳي آ مان پاڻي پي اچان. نه نه مان سوچي ورتو آ پهريان مان توکي ئي ماريندم. ڪو به ناهي گهٽ ڪنهن کان ڪو به ناهي گهٽ ڪنهن کان سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سيٺ ڌنو ڌوٻي حوالي جي سٿڻ مان نه، پر هن جي لڇڻ مان مون کي ڌپ ٿي اچي، بدلي جي. اها ڌپ توکي ڪيئن آئي؟ توکي ته سدائين زڪام هوندو آ. اها ته توکي خبر هوندي ته تو حوالي کي ڪهڙي ۽ ڪيتري تڪليف ڏني آهي. پر آفيسر آيا هئا، مون کان پڇيو ته حوالي ڪٿي آهي؟ پر في الحال ته مون هنن کي ٺڙڪائي ڇڏيو. سٺو ٿي ته تون به انڊر ٽيبل ٿي وڃ. منهنجو مطلب ته ٺڙڪي وڃ، ٺڙڪي. اڇا ته ان جو مطلب آ ته حوالي مون کان مشڪرن جي ڳوٺ جي پڳ کسڻ ٿو چاهي. حواليء جي اها ڀل آهي. مان گرفتار ته ٿي سگهان ٿو پر پڳ ڪنهن کي ڪونه ڏيندس. منهنجو نالو به ڌنو آ، ڌنو ڌوٻي. اهڙي هڻندومانس گهوٻي جو گهر ئي هٿ نه ايندس. ها! منهنجو ته ڪم هو توکي اڳواٽ اطلاع ڏيڻ ته جيئن تون فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي وڃين. مهرباني صوبيدار سوتلي مهرباني. تون مون کي اڳواٽ اطلاع ڏئي پوليس جي پراڻي ڪارپت رکي آهي. شام منشيء کان ان جي ٻوري وتون وڃجان. ٺيڪ آهي، هاڻي مان هلان ٿو. ٻچي سڌي ڪنهن وڃ ٻچي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.